بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللاھ ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالاھ، ئەمما بەئد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك مۆھتەرەم مۇسۇلمان قېرىنداشلار، ئەزىز مىللىتىم، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، ئاللاھنىڭ رەھمىتى بولسۇن. بۈگۈنكى دەرسىمىز زالىملارغا قارشى تۇرۇشنىڭ ھۆكمى دېگەن ھەققىدە بولىدۇ. بىز ئالدىنقى دەرسىمىزدە زالىم كىم دېگەن ھەققىدە توختالغان، ئەزىز بۇرادەرلەر. چۈنكى بۈگۈن دۇنيادا ئەڭ كۆپ يۈز بېرىۋاتقان ۋە ئەڭ ئېغىر جىنايەت سانىلىۋاتقان، ئىنسانلار ئۇنىڭ زىيىنىغا ئەڭ ئېغىر ئۇچراۋاتقان بىردىنبىر قەبىھ جىنايەت، زۇلۇم جىنايىتى. مانا بۇ زۇلۇم دۇنيادىكى ھەر قانداق بىر خەتەردىن ئېغىر بىر خەتەر. زالىملارنىڭ ۋەھشىيلىكى، زوراۋانلىقى ھەر قانداق زوراۋانلىقتىن ئېشىپ چۈشىدىغان دەرىجىدىكى ئېغىر زوراۋانلىق. ئەمدى بۇ زۇلۇم شۇ قەدەر ئېغىر بىر جىنايەت ئىكەن، زالىم كىم دېگەن ھەققىدە توختىلىپ، زالىم ئومۇمەتەن ئاللاھقا ئىنكار قىلىش بىلەن، يەنى ئاللاھقا كاپىر بولۇش، ئاللاھقا شېرىك كەلتۈرۈش، يا ئاللاھنىڭ دىنىغا كىرىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن چىقىش بىلەن، يا قۇرئانى كەرىمگە تېنىش بىلەن زۇلۇم شەكىللەندۈرگەن، يەنى زالىم بولغان كىشىلەر دېگەنبىز. چۈنكى ئاللاھنىڭ ھەققى، ئاللاھ ئىنساننى ياراتقان ئىكەن، ئاللاھقا قۇلچىلىق قىلىش، ئاللاھنى تونۇش، ئاللاھقا بويسۇنۇش بۇ ئاللاھنىڭ ھەققى. ئىنسان بۇنى ئادا قىلمىدى، بۇ بىر تەرەپتىن زالىم. ئىككىنچى، ئىنسانلار كىشىلىك جەمئىيەتتە بىر-بىرىگە زۇلۇم قىلىدىغان، ھەققىنى يەۋالىدىغان، تاجاۋۇز قىلىدىغان بۇ خىل زۇلۇم. ئۈچىنچى، ئىنساننىڭ ئاللاھقا ئىشەنمەسلىك بىلەن ياكى ئۆزئارا كىشىلىك جەمئىيەتتە كىشىلەرنىڭ ھەققى ھۆرمىتىگە دەپسەندە قىلىش بىلەن ئۆزىگە زۇلۇم قىلغان، يەنى شۇ سەۋەبلىك ئۆزىنىڭ ئىززىتىنى يوقاتقان، جەمئىيەتتىكى ھۆرمىتىنى يوقاتقان، ئاللاھنىڭ ئالدىدىكى بەخت سائادەت بولغان جەننەتنى يوقاتقان، مانا بۇ زالىم دېگەن بۇ ھەقتە بىز دەرسىمىزدە سۆزلىگەن ئىدۇق. مانا بىز بۇ نۇقتىدىن ۋەتىنىمىزگە قارايدىغان بولساق، ئەزىز بۇرادەرلەر، تامامى زۇلۇمنىڭ ھەممىنى ئۆزىدە مۇجەسسەملەشتۈرگەن، زۇلۇم بىلەن پۈتۈنلەي توشۇپ كەتكەن بىر زالىمنى كۆرىمىز. ئاللاھقا ئىنكار قىلىدىغان، يەنى بارلىقىغا ئىنكار قىلىدىغان، ئاللاھنىڭ كائىناتنىڭ ئىگىسى ئىكەنلىكىگە ئىنكار قىلىدىغان، پەيغەمبىرىگە ئىنكار قىلىدىغان، قۇرئانى كەرىمگە ئىنكار قىلىدىغان ۋە ئىنساننىڭ ھەق ھوقۇقىغا ئىنكار قىلىدىغان، ھەتتا ئىنساننىڭ ئىنسانلىقىغىمۇ ئىنكار قىلىپ، ئىنساننى مايمۇندىن تۆرەلگەن دەپ، ئىنساننىڭ قەدىر قىممىتىنىمۇ چۈشۈرىدىغان، مانا مۇشۇنداق بىر ئېغىر زالىمنىڭ زۇلمىنى ۋە تاجاۋۇزچىنىڭ تاجاۋۇزچىلىقىنى بىز كۆرۈۋاتىمىز ۋە شۇنىڭ زىيىنىغا ئۇچراۋاتىمىز ۋە ئۇنىڭكى زىيىنىغا يولۇقۇۋاتىمىز. ئەمدى بۇنداق ھالدا بىز مۇسۇلمانلار بۇنىڭغا قانداق مەيداندا بولۇش كېرەك؟ بۇنىڭغا قارىتا قانداق مۇئامىلە قىلىش كېرەك دېگەن بۇ سوئال تەبىئىيكى بىزنىڭ ئالدىمىزغا چۈشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا قارىتا مۇسۇلمان دېگەن دەۋانى قىلىش بىلەن قانداق مۇئامىلە قىلىمىز؟ ئىنسان بىز دېگەن دەۋانى قىلىش بىلەن قانداق مۇئامىلە قىلىمىز؟ بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىمىز؟ بۇنى چوقۇم بىلىشىمىز لازىم، ئەزىز بۇرادەرلەر. نېمىشقا دېسە، بۈگۈن بىۋاسىتە زۇلۇم ئۆزىگە كەلمىگەن بولسا، ياكى زۇلۇم كەلمىگەن ھېچكىم يوق، ئەمما ئۇنى ھېس قىلمىغان، سەزمىگەن بولسا، باشقىلارغا كەلگەن زۇلۇمنى، باشقىلارغا كەلگەن تاجاۋۇزچىلىقنى، باشقىلارنىڭ ئۈستىگە كەلگەن ھەر تۈرلۈك ئاھانەت ۋە ھاقارەتلەرنى كۆزىنى يۇمۇپ ئۆتۈپ كېتىدىغان، مەن ساق قالدىمغۇ، مەن ھەنىم بولسا ئۇنداق زۇلۇمغا ئۇچرىمىدىمغۇ دەپ ئۆتۈپ كېتىدىغان بىر ھالدا ياشىغانلىقىمىز ئۈچۈن بىز بۈگۈن دۇنيادىكى ئىنسان كۆرمىگەن ئەڭ ئېغىر زۇلۇمنى كۆرۈۋاتىمىز. مەسىلەن، غۇلجا تەرەپلىرىگە ياكى شەرقىي تۈركىستاننىڭ شىمال تەرەپلىرىگە بىر نەچچە يىل بۇرۇن زالىملارنىڭ زۇلۇمى ۋە تاجاۋۇزچىلىقى كەلگەن بولسا، جەنۇب تەرەپتىكىلەر ئۇنىڭغا سەل قاراپ، بىزگە كەلمىدى، خۇدايىم بىزگە بۇ زۇلۇمنى كەلتۈرمەس دېگەندەك بۇ چۈشەنچىلەر بىلەن ياشىغان. ياكى بىر تۈركۈم ئىقتىسادى بار، باي تەبىقىلەرگە كەلمىگەن بولسا، يەنى يا ئالىملارغا، ياكى قارىيلارغا، ياكى دىندارلارغا كەلگەن بولسا، بىزگە كەلمىدى دەپ تۇرۇپ، بىز ھەنىم بولسا بۇ ئىشتىن ساقلىنىپ قالدۇق، كەلمەيدۇ دەپ تۇرۇپ، ئومۇميۈزلۈك بىر سەپ بولۇپ، بىر مەيداندا تۇرۇپ، بۇ زالىمغا قارشى تۇرمىغانلىقىمىزدىن بىز يەنە بۇ كۈننى كۆرۈۋاتىمىز، ئەزىز بۇرادەرلەر. چۈنكى يىلاننىڭ تەبىئىتى چېقىش ئۇ. مېنى چاقمىدى، باشقا بىرسىنى چاققان بولسا، ھامان مېنىمۇ چاقىدۇ دېيەلمىگەنلىكتىن. ياكى ئىتنىڭ تەبىئىتى چىشلەش. مەن ئۇنىڭغا نان بېرىپ تۇرغاندىكىن، مېنى چىشلىمىدى، ئەمما باشقىلارنى چىشلىگەن بولسا، ھامان مېنىڭدىكى شۇ نان تۈگىسە مېنىمۇ چىشلەيدۇ دەپ تونۇماسلىقتىن بىز بۇ كۈننى كۆرۈۋاتىمىز، ئەزىز بۇرادەرلەر. ھەم بۈگۈن مانا بۇ چەت ئەلگە چىققاندىن كېيىنمۇ قارايدىغان بولساق، بۇ زالىمغا قارشى تۇرۇش مەسىلىسىدە ئومۇمەتەن مېلىمىزنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ تۇرۇپ ۋە باشقا مەنپەئەتلىرىمىزنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ تۇرۇپ، بىز مۇشۇ دىنىمىزغا، ئەقىدىمىزگە، ئىمانىمىزغا قارشى چىقىۋاتقاندىن سىرت، بىزنىڭ ئىنسانلىقىمىزغا قارشى چىقىۋاتقان، كۆز ئالدىمىزدا نەچچە مىليون ئىنساننىڭ ئىنسانلىقىنى ئېتىراپ قىلمىغان، تونۇمىغان ۋە ئىنسان بويىچە مۇئامىلە قىلمىغان بىر زالىمنىڭ ئالدىدا تۇرۇپتىمىز. بىز مانا بۇ زالىمغا ئىمان نۇقتىسىدىن بولسۇن ياكى ئىنسانلىق نۇقتىسىدىن بولسۇن، بۇنىڭغا ئومۇميۈزلۈك قارشى تۇرۇش ئۈچۈن بىر سەپكە كېلىشىمىز كېرەك دەيدىغان بۇ ئىدىيەدە بولماستىن، ھەممىمىز يەنە ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى، ئۆزىمىزنىڭ ھېسابىنى ھېسابلاپ كېلىۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇ ھەقتە نېمە دەيدۇ؟ ئەمدى زۇلۇمغا قارشى تۇرۇش ئىسلام دىنىمىزدىكى ئەڭ ئۇلۇغ ئىبادەت. ئەڭ ئۇلۇغ ئىبادەت، بۇرادەرلەر. ئىسلامدا ئەڭ ئەۋزەل ئىبادەت جىھاد ئىبادىتى. ۋە ئەڭ ئەۋزەل ئىبادەت بىلەن شۇغۇللانغان كىشىلەر مۇجاھىدلار. مانا مۇشۇ جىھاد ئىبادىتىگىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رۇخسەت قىلىشىنىڭكى سەۋەبى نېمە؟ مانا ئايەتكە قاراپ باقايلى. ئاللا دەيدۇ: «أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله.» مۇسۇلمانلار مەككىدىكى ۋاقتىدا كاپىرلارغا قارشى تۇرۇش، ئۇلارغا جىھاد قىلىش، قوراللىق جىھاد قىلىش، ئەمەلىي جىھاد قىلىش، بۇ چەكلەنگەن ئىدى، بۇرادەرلەر. ئەمما ئۇلار جىھادنىڭ ئەڭ ئەۋزىلىدە ئىدى، يەنى مەيدان جىھادىدا ئىدى. مەككىدىكى مۇسۇلمانلار كاپىرلار بىلەن مەيدان جىھادىنى قىلغان. قانداق جىھاد؟ ساڭا تەسلىم بولمايمىز، ھەق يولىمىزدىن ۋاز كەچمەيمىز، بۇ دەۋادىن ئەسلا كەينىمىزگە يانمايمىز. بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن كەلىمىنى قەتئىي تاشلىمايمىز. بۇ يولدا ئۆلۈشكە، بۇ يولدا ھەممە نەرسىمىزدىن ئايرىلىشقا رازىمىزكى، ئەمما بۇ توغرا ئېتىقادنى، بۇ توغرا دىننى ۋە بۇ توغرا بىر قىممەت قاراشنى بىز ئەسلا قويمايمىز دېگەن مانا بۇ ساغلام تەبىئەتنىڭ بۇزۇق تەبىئەتكە، ھەقىقىي ئەركىنلىكنىڭ زۇلۇمغا ۋە توغرىنىڭ باتىلغا قارشى تۇرۇشتىن ئىبارەت بىر جىھاد ئىدى، ئەزىز بۇرادەر. ساھابىلار مانا مۇشۇنداق بىر جىھادنى قىلغان ئىدى. ئەمما بۇلار ئەمەلىي بۇ جىھادتىن قوراللىق بىر جىھادقا ئۇ ۋاقىتتا ئۆتۈشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن ھېكمەتلەر بىلەن توسقان، چەكلىگەن. مەككىدىن مەدىنىگە بارغاندىن كېيىن ئاللا بۇ ئايەت بىلەن ئۆلتۈرۈلگەن كىشىلەرگە رۇخسەت قىلىندى، جىھاد رۇخسەت قىلىندى. بِأَنَّهُمْ ظُلِمُوا، شۇ سەۋەبتىن رۇخسەت قىلىندىكى، ئۇلار زالىملار تەرىپىدىن زۇلۇم قىلىندى. مۇشۇ زالىم تەرىپىدىن زۇلۇم قىلىنغانلىق سەۋەب بىلەن بۇ جىھاد رۇخسەت قىلىندى دەيدۇ. دېمەك، ئەڭ مۇھىم نۇقتا، بۇ يەردىكى جىھادنىڭ رۇخسەت قىلىنىشى كاپىرلارنىڭ كاپىر بولغانلىقى سەۋەبتىن، مۇشرىكلارنىڭ مۇشرىك بولغانلىقى سەۋەبتىن ئەمەس، ئەزىز بۇرادەرلەر. پەقەت ئەزىز مۇسۇلمانلارغا زۇلۇم چۈشكەنلىك سەۋەبتىن، زۇلۇم بولغانلىق سەۋەبتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جىھادقا رۇخسەت قىلغان. دېمەك، جىھادنىڭ ئەسلى مەقسىتى، ئەسلى ئۇنىڭ ۋەزىپىسى مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە چۈشكەن زۇلۇمنى كۆتۈرۈۋېتىش، زۇلۇمنى توسۇش، زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش، زالىمغا قارشى تۇرۇش. ھەي زالىم، قولۇڭنى تارت! ھەي زالىم، ماۋۇ مۇسۇلمانلارغا، ما ئىنسانلارغا سەن زۇلۇم قىلما دېيىش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا جىھادنى پەرز قىلغان. جىھادقا رۇخسەت قىلغان. وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ. ھەقىقەتەن ئاللا ئۇلارغا ياردەم بېرىشكە چوقۇم كۈچى يېتىدۇ. بۇ ئايەت سەن ئۆزەڭ قولۇڭغا قورال ئېلىش بىلەن يا ئۆزەڭ زالىمغا قارشى تۇرۇش بىلەن سەن غەلىبە قىلالمايسەن. كۈچ مەندىن دەيدۇ. ماڭا تايانساڭ، ماڭا ئىشەنسەڭ ۋە مېنى بۇ يولدىكى ياردەمچىڭ قىلساڭ، چوقۇم غەلىبە قىلىسەن دەيدۇ. ئەزىز بۇرادەرلەر، تارىختىن بېرى مۇسۇلمانلار بۈگۈنگە كۈنگە قەدەر ئۆزىنىڭ ئىمانىغا تايىنىپ تۇرۇپ، ئىمانىغا ھەقىقىي ئىشىنىپ تۇرۇپ، ئىمانىنىڭ تەلىپى بىلەن مېڭىپ تۇرۇپ غەلىبە قىلغان. كاپىرنى كەينىگە ئەپ تۇرۇپ ياكى كاپىرغا يۆلىنىپ تۇرۇپ، يا كاپىرنى ئۆزىنىڭ ۋاسىتىسى قىلىپ تۇرۇپ، يا ئىمانىدىن كېچىپ تۇرۇپ، ئەقىدىسىنى ئۆزگەرتىپ تۇرۇپ، بۇنداق غەلىبە قىلغان ئەمەس. بۇ يەردىكى مەزلۇم كىم؟ ئاللا بېكىتىدۇ. الَّذِينَ أُخْرِجُوا، ئۇ جىھاد قىلىشقا رۇخسەت قىلىنغان، زۇلۇم ئۈستىگە چۈشكەن كىشىلەر، ئۆزلىرىنىڭ يۇرتلىرىدىن ناھەق چىقىرىلغان كىشىلەر دېدى. گۇناھى يوق. ھېچبىر گۇناھى يوق. يۇرتىدىن قوغلاپ چىقىرىلغان، يەنى ۋەتىنىدىن ئايرىلغان، ۋەتىنىدە ياشاش ئىمكانىيىتى بولمىغان، ۋەتىنىدە تۇرۇش ئىمكانىيىتى بولمىغان، شۇ سەۋەبتىن باشقا يۇرتلارغا چىقىشقا مەجبۇر بولۇپ قالغان، مانا مۇشۇنداق زۇلۇم ئېنىڭ ئۈستىگە چۈشكەن. زۇلۇمنىڭ ئەڭ ئېغىرسى ۋەتىنىدىن قوغلاش زۇلۇمى، ئەزىز بۇرادەر. جازانىڭ ئەڭ ئېغىرسى ۋەتىنىدىن قوغلاش جازاسى. شۇڭا بۇرۇنقى دەۋرلەردىمۇ بىر كىشىنى جازالىماقچى بولسا، سۈرگۈن قىلىۋېتىدىكەن. نەچچە يىللىق سۈرگۈن قىلىۋېتىدىكەن. بۇ ئېغىر جازا، بۇرادەرلەر، بۇ. پەقەت رەببىمىز ئاللاھ دېگەنلىكىدىن باشقا گۇناھى يوق دېدى. شۇڭا ئىسلام دۈشمەنلىرى مۇسۇلماندىن باشقا ھەر قانداق دىندىكىلەر بىلەن ئورتاقلىشالايدۇ، كېلىشەلەيدۇ ۋە بىرلىشەلەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇسۇلمان ئاللاھتىن باشقىسىغا بويسۇنمايدىغان، باتىلغا باش ئەگمەيدىغان، زالىمغا يانتاياق بولمايدىغان، زۇلۇمنى قوبۇل قىلمايدىغان، باشقىلارغا زۇلۇم كەلسە كۆزىنى يۇمۇپ تۇرۇۋالمايدىغان، مانا مۇنداق تەبىئەتلىك كىشىلەر بولغانلىقى ئۈچۈن، ما تەبىئەتلىك ئىنسانلار بىلەن ما زالىم ھېچبىر زامان بىر يەردە تۇرالمايدۇ ۋە ئۇلار بىلەن ماسلىشالمايدۇ، ئەزىز بۇرادەر. شۇڭا مۇشۇ لا ئىلاھە ئىللاللاھتىن ئىبارەت بۇ ھەق داۋا يولىدىكى كىشىلەر بىلەن زالىم بىر يەرگە كېلەلمەيدۇ. مانا بۇ يەرگە قاراپ باقايلى. ئەزىز مۇسۇلمانلار، جىھادنىڭ بىرىنچى يولغا قويۇلۇشىنىڭ سەۋەبى زۇلۇم چۈشكەن بولغانلىقى ئۈچۈن. جىھاد كاپىر بولغانلىقى ئۈچۈن ياكى مۇشرىك بولغانلىقى ئۈچۈن ئەمەس، زالىم بولغانلىقى ئۈچۈن رۇخسەت قىلىنغان. بەلكىم تېخى شۇ زالىمنىڭ زۇلمىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، ئەقىل ئىگىلىرىگە شۇنىڭ بىلەن خىتاب قىلىدۇ. نېمە دەيدۇ؟ يەنە بىر ئايەتتە، ما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. نېمە بولدى سىلىگە؟ ما لكم، نېمە بولدى سىلىگە دەيدۇ. ئەجەب ئۇخلاۋاتسىلىغۇ. ئەجەب بۇ زۇلۇملارنى ھېس قىلمايۋاتسىلىغۇ. بۇ زۇلۇملارنىڭ ئارىسىدا ياشاۋاتسىلىغۇ، خاتىرجەم ياشاۋاتسىلىغۇ. بۇ سىلىنىڭ قەلبىڭلار ئۆلدىمۇ؟ ئەقىلدىن ئايرىلدىڭلارمۇ؟ بۇ قېنى سىلىدىكى غۇرۇر؟ قېنى سىلىدىكى ۋىجدان؟ قېنى سىلىدىكى ھەقىقىي ئىمان؟ نەگە كەتتى؟ لا تقاتلون في سبيل الله. ئاللاھ يولىدا نېمىشقا ئۇرۇش قىلمايسىلەر؟ والمستضعفين، ئېزىلگەنلەرنى قۇتقۇزۇش يولىدا. كىم ئۇ ئېزىلگەنلەر؟ ئەرلەردىن ئىبارەت ئېزىلگەنلەر. قوللىرىغا كويزىلىنى سېلىنىپ، پۇتلىرىغا كىشەنلىنى سېلىنىپ، ئۆيلىرىدىن سۆرەپ ئاچ قېلىپ، زىندانلارغا تاشلانغان. مانا مۇشۇنداقلارنى قۇتقۇزۇش يولىدا. ئۆزىنىڭ بالىلىرىدىن، ئاياللىرىدىن، ئاتا-ئانىلىرىدىن ئايرىلىپ، تۈرمىلارغا تاشلانغانلارغا، لاگېرلارغا سولانغانلارغا، دۇنيادا ئەڭ ئېغىر زۇلۇم چۈشتى دەپ دۇنيا شاھىتلىق قىلىۋاتقان ئاشۇ مەزلۇملارنى قۇتقۇزۇش يولىدا نېمىشقا سىلەر ئۇرۇش قىلمايسىلەر؟ مىنەر رىجال ۋەن نىسا، ئاياللارغا، ئىپپەتلىرى بۇلغانغان، نامۇسلىرى دەپسەندە قىلىنغان، ئۆزىنىڭ ئەرلىرىنىڭ كۆز ئالدىدا ئەرلىرىمۇ ئىگە چىقالمىغان، ئاتا-ئانىلىرىمۇ ئىگە چىقالمىغان، ھېچكىم ئۇنىڭغا ئىگە بولالمىغان، بىر زالىمنىڭ ئالدىدىكى بىر لوقما گۆشكە ئايلانغان، خالىسا ئۇنىڭ بىلەن كۆڭۈل ئاچىدىغان، خالىسا ئۇنى ئۆلتۈرىدىغان، خالىسا نېمىنى خالىسا شۇنى قىلىدىغان، مانا مۇشۇنداق بىچارە ئاياللارنى قۇتقۇزۇش يولىدا. ۋەل ۋىلدان، كىچىك بالىلارنى دادىلىرىدىن، ئانىلىرىدىن ئايرىلىپ، ئاتا-ئانىنىڭ مېھرىگە قانالمىغان، ئاتا-ئانىنىڭ تەسىرى بىلەن تەسىرلىنەلمىگەن، ئۇلارنىڭ تەربىيىسىنى ئالالمىغان، ھەر تۈرلۈك سەۋەبلەر بىلەن ئۇ ئىللىق ئۆيدىن ئاچىقىپ باشقا تەربىيىلەش ئورۇنلىرىغا ئاپىرىپ ئۆزگەرتىش نىشانى ئوبيېكتى قىلىنغان، ئۆزىنىڭ تىلىدا، يېزىقىدا سۆزلىيەلمەس، مەدەنىيىتىنى تونۇماس، تارىخىنى بىلمەس قىلىۋېتىلىش ئالدىدا تۇرۇۋاتقان، باشقا بىر ئىنسان شەكلىگە كىرگۈزۈش ئالدىدا تۇرۇۋاتقان شۇ كىچىك بالىلارنى قۇتقۇزۇش يولىدا نېمە ئۈچۈن سىلەر جىھاد قىلمايسىلەر دەيدۇ ئاللا. ئۇلار شۇنداق بىر ئاجىز كىشىلەركى، ئەللەزىنە يەقۇلۇنە. بۇلار دەيدۇ، رەببەنا ئەخرىجنا مىن ھازىھىل قەريەتى زالىمى ئەھلۇھا. بۇ باشقۇرۇۋاتقان، ئىدارە قىلىۋاتقانلار زالىم بولغان بۇ شەھەردىن بىزنى چىقارساڭ، ئى ئاللا. بىزگە ھېچكىم ئىگە بولمىدى، ئىگە چىقمىدى، ئىگە بولالمىدى. ئېرىمىز بىزگە ئىگە بولالمىدى. ئاتا-ئانىمىز بىزگە ئىگە بولالمىدى. قېرىنداشلىرىمىز بىزگە ئىگە بولالمىدى. ھېچكىم ھېچكىمگە ئىگە بولالمىدى. پەقەت سەندىن باشقا ئىگىمىز يوق. سەنلام بىزنىڭ ئىگىمىز دەپ يىغلاۋاتقان مۇشۇنداق كىشىلەرنى قۇتۇلدۇرۇش يولىدا نېمە ئۈچۈن جىھاد قىلمايسىلەر دەيدۇ ئاللا. رەببەنا ئەخرىجنا مىن ھازىھىل قەريەتى زالىمى ئەھلۇھا ۋەجئەل لەنا مىن لەدۇنكە ۋەلى. سەن، ۋەجئەل لەنا مىن لەدۇنكە، سەن بىزگە ئۆزەڭ تەرىپىدىن بىر ئىگە بولغۇچىنى قىلغىن، ئى ئاللا. يەنى سېنىڭ نۇسرىتىڭ بىلەن بىزگە ئىگە بولغۇدىغان كىشى چىقسۇن، ياردەم بەرگۈچى كىشىنى قىلغىن، ئى ئاللا، دەپ قۇتۇلدۇرۇش ئۈچۈن بىر كىشىلەرنى ئەۋەتىشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ياردەم بېرىش ئۈچۈن ئۇلارنى، بىر كىشىلەرنى ئەۋەتىشنى ئاللاھتىن تىلەۋاتقان، ئاللاھنىڭ نۇسرىتىگە، ياردىمىگە موھتاج بولۇۋاتقان، ئىنساندىن تامامەن ئۈمىدىنى ئۈزۈۋاتقان ئەنە شۇنداق كىشىلەرنى قۇتۇلدۇرۇش يولىدا نېمىشقا جىھاد قىلمايسىلەر؟ دېمەك، ئەزىز بۇرادەرلەر، مانا بۇ ئايەت ھەم جىھاد ئىبادىتىنىڭمۇ مۇشۇ زۇلۇم بولۇۋاتقانلىقى، زۇلۇمدا قاتتىق ئىڭراۋاتقان كىشىلەرنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن چۈشكەنلىكىنى بىز كۆرۈۋالالايمىز. ئەمدى بۈگۈن زۇلۇم نەدە ئەڭ ئېغىر بولۇۋاتىدۇ؟ كىمگە ئەڭ ئېغىر چۈشۈۋاتىدۇ؟ كىم زۇلۇمنى ئەڭ قاتتىق تارتىۋاتىدۇ؟ مۇسۇلمانلىق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتساق، ئىسلام ئۈممىتىنىڭ بىر پارچىسى بولغان. تۇپراق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتساق، ئىسلام جۇغراپىيەسىنىڭ بىر پارچىسى بولغان. ئىنسان نۇقتىسىدىن ئېلىپ ئېيتساق، دۇنيادىكى ئەڭ ياخشى ئىنسانلارنىڭ قاتارىدىن سانىلىدىغان ئەنە ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاجىز بەندىلىرىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە ئۈچۈن سىلەر قۇتۇلدۇرۇش يولىدا جىھاد قىلمايسىلەر دەيدۇ. ئەمدى جىھاد ئەڭ ئەپزەل ئىبادەت، يەنى پەرز ئىبادەت. دېمەككى، شۇ زۇلۇم چۈشكەن كىشىلەرنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن زالىمغا قارشى تۇرۇش ھەر بىر مۇسۇلمانغا پەرز، ئەزىز بۇرادەرلەر. ھەر بىر مۇسۇلمانغا پەرز. يەنە بۇ ۋىجدانغا خىتاب قىلىۋاتىدۇ ئاللا تائالا. ۋىجدان ئىگىسىگە پەرز. ئىمان ئىگىسىگە پەرز. ساغلام تەبىئەت ئىگىسىگە پەرز. بۇنىڭ زالىمغا قارشى تۇرۇش، زالىمنىڭ زۇلمىدىن توختىتىش، بۇ ئۇنىڭغا پەرز، ئەزىز بۇرادەر. بۇ زالىمغا قارشى تۇرۇش پەيغەمبەرلەرنىڭ شوئارى. چۈنكى پەيغەمبەرلەر تەۋھىدنى دۇنياغا يايغىلى، شىرككە قارشى تۇغىلى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەۋەتكەن. پەيغەمبەرلەرنىڭ بىرىنچى ۋەزىپىسى بۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زۇلۇمنى شىرك دەپ ئاتىدى. نېمە، شىركنى زۇلۇم دەپ ئاتىدى. كۇپۇرنى زۇلۇم دەپ ئاتىدى. دېمەك، كۇپۇر زۇلۇم، شىرك زۇلۇمكەن. پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى دەل مۇنۇشۇ نۇقتىدىن زالىمغا قارشى تۇرۇش ئۈچۈن. ئاللاھقا كاپىر بولۇش بىلەن زالىم بولغان، مۇشرىك بولۇش بىلەن زالىم بولغان، ئاللاھنىڭ بەندىلىرىنى، مۇسۇلمان بەندىلەرنى ئىسلام بويىچە ياشاشتىن توسقان تاجاۋۇزچىلىق بىلەن زالىم بولغان مانا مۇشۇنداق كىشىلەرگە قارشى تۇرۇش ۋە ئۇلارنى يوق قىلىش، بۇ پەيغەمبەرلەرنىڭ ئەڭ ئالىي شوئارى. ۋە ھەر بىر لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەن كىشىلەرنىڭ ئۈستىدىكى مۇھىم ۋەزىپىسى بۇرادەر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زۇلۇمنىڭ ئاقىۋىتىدىن ھەقىقەتەن ئاگاھلاندۇرۇپ، نېمە دەيدۇ؟ ئىتتەقۇ زۇلمە، فەئىننە زۇلمە زۇلۇماتۇن يەۋمەل قىيامە. سىلەر ما زۇلۇمدىن ساقلىنىڭلار. زۇلۇم بولۇپ قالمىسۇن كىمگە؟ ھېچكىمگە. ھەقىقەتەن زۇلۇم قاراڭغۇلۇق قىيامەت كۈنى. قاتمۇ قات قاراڭغۇلۇق دەيدۇ. ئەزىز بۇرادەرلەر. مانا بۇ ئىسلامنىڭ ۋە قۇرئانى كەرىمنىڭ زۇلۇمغا قارىتا تۇتقان مەيدانى. يەنە پۈتۈن دىنلار، مەيلى خىرىستىيان دىنى بولسۇن، بۇددا دىنى بولسۇن، پۈتۈن دىنلار، ما ھەتتا ئىنسانلارمۇ بېكىتكەن يەرلىك قانۇنلارمۇ مۇشۇ تاجاۋۇزچىلىققا، دۆلەتنىڭ دۆلەتكە تاجاۋۇز قىلىشى، جامائەتنىڭ جامائەتكە تاجاۋۇز قىلىشى، يا بىر ئىنساننىڭ يەنە بىر ئىنساننىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىشىنىڭ ھەممىنى چەكلىگەن. بۇنى قارشى تۇغان. بۇ يەردە زالىمغا قارشى تۇرۇشتا دىن ئايرىمىچىلىق يوق. بىرەر دىن يا بىرەر بىر قانۇن زالىمنى قوللاپ باققىنى يوق. ئەمما زالىمنى كىم قوللايدۇ؟ نە دىن بىلەن ئالاقىسى يوق، نە قانۇن بىلەن ئالاقىسى يوق، نە ئىنسانلىق تەبىئىتى بىلەن ئالاقىسى يوق. پەقەت مەنپەئەتلام ئۇنىڭ كۆز ئالدىدا مەۋجۇت بولغان، يەنى ھايۋانلىق تەبىئىتى، خاراكتېرى ھەممىدىن ئۈستۈن بولغان، ھەممىدىن يۇقىرىلىشىپ كەتكەن. يەنى ئۇ سۈرىتى ئىنسان شەكلىدىكى ھايۋانلاشقان ھايۋانلىلام زالىمنى قوللايدۇ، زالىمنى ھىمايە قىلىدۇ، زالىمنىڭ سېپىدە تۇرىدۇ ۋە زالىم بىلەن بىللە بولىدۇ. مانا ئاللا دەيدۇ: فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين. سۈرەتۇل بەقەرىنىڭ 194-ئايىتىدە، قانداق بىر كىشى سىلىگە تاجاۋۇز قىلسا، سىلەر ئۇ تاجاۋۇز قىلغان تاجاۋۇزچىغا ئۇ سىلىگە قىلغان تاجاۋۇزىنىڭ ئوخشىشى بىلەن رەددىيە بېرىڭلار دەيدۇ ئاللا تائالا. ئۇنىڭغا جاۋاب قايتۇرۇڭلار دەيدۇ. فاعتدوا، جاۋاب قايتۇرۇڭلار. زۇلۇم جاۋابسىز قالمىسۇن. زالىمنىڭ قىلمىشى جاۋابسىز قالمىسۇن. ۋە زالىمدا قورقۇش شەكىللەنسۇن. مەن مانىڭغا زۇلۇم قىلسام، ھامان بۇ مېنى ھېساب ئالىدىغۇ دەيدىغان. ئەمدى بىز مۇسۇلمانلار مۇشۇ ساھەدە، ئەگەر بىز ئۇنىڭدىن ئۆچ ئالساق، ئەگەر بىز ئۇنىڭغا قارشى تۇرساق، بىزنى ئېغىرراق جازالارمىكى دەپ، زۇلۇم قىلغانسېرى جىم تۇرۇپ، زۇلۇم قىلغانسېرى سەبرى قىلىپ، زۇلۇم قىلغانسېرى مەيلى دەۋېتىپ، مانا بىز بۇ ئېغىر كۈنگە قېلىۋاتىمىز، بۇرادەرلەر. زالىمغا قارشى تۇرۇش يولىدا ئۆلگەن ھەر قانداق كىشىنى شېھىت دېدى ئىسلام دىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام: من قتل دون أهله فهو شهيد. ئائىلەمنى قوغدايمەن مەن دەپ ئۆلتۈرۈلگەن كىشى شېھىت دېدى. بىر زالىم ئائىلىسىگە تاجاۋۇز قىلغىلى قوپقان بولسا، ياكى ئىشىكىنى ئاچمىسا، تامدىن ئاقلاپ كىرىپ، ئەپ ماڭىمەن دېگەن بولسا، ئۇنىڭغا قارشى چىقىپ ئۆلتۈرۈلسە شېھىت. قېرىندىشىنى ساقلايمەن دەپ ئۆلتۈرۈلسە شېھىت. مال-دۇنياسىنى، چۈنكى مۇسۇلماننىڭ ئىززىتى بىلەن مۇسۇلماننىڭ مېلى قىممىتى باراۋەر. من قتل دون ماله فهو شهيد. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مۇسۇلمانلار بايلىقىمىزنىمۇ قوغداش، تۇپرىقىمىزنىمۇ قوغداش، شۇنداقلا ئىززىتىمىزنىمۇ قوغداش، نامۇسىمىزنىمۇ قوغداش، دىنىمىزنىمۇ قوغداش، ھەممىسى ئوخشاش. بىز بىر زامانلاردا مال-دۇنيا دەپ زالىمغا قارشى چىققانلىرىنى، بۇ دېگەن ئۇنداقچى، مۇنداقچى. تۇپراقنى دەپ زالىمغا قارشى چىققانلىرىنى، ۋەتەننى دەپ، ئۇ مىللەتچى، پالانچى. يەنە بىر نەرسىنى دەپ قارشى چىققانلىرىنى، دىننى ئىنكار قىلماي تۇرۇپ، دىننى ئەيىبلىمەي تۇرۇپ، دىنغا قارشى چىقماي تۇرۇپ، ئەنە شۇنى بۇ مەقسەت قىلسا، ئۇمۇ شېھىت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستە بايان قىلغان. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زالىمغا قارشى تۇرۇش ھەققىدە ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىستە مۇنداق دەيدۇ: انصر أخاك ظالما أو مظلوم. سەن قېرىندىشىڭغا زالىم بولسۇن ياكى مەزلۇم بولسۇن ياردەم بەر دېدى. تاشلاپ قويما. بىر كىشى، يا رەسۇلاللا، أنصره إذا كان مظلوما. مەزلۇم بولۇپ قالسىغۇ ياردەم بېرەمەن. أفرأيت إن كان ظالما كيف أنصره؟ ئەمدى زالىم بولۇپ قاپ قالسا قانداق ياردەم بېرىمەن؟ بۇنى بىر دەپ بەرسىلە دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام زالىمنى زۇلۇمدىن توسىسە، چەكلىسە، زۇلۇم قىلغىلى قويمايسە، مانا بۇ ئۇنىڭغا ياردەم بەرگەنلىك. ھا، مەزلۇمنى قۇتۇلدۇرغانلىق ۋە شۇنداقلا زالىمنى ھەم زۇلۇمدىن توسقانلىق دېدى. ئەزىز بۇرادەرلەر، دېمەك، ئىسلام بىزگە شۇنداق بىر ۋەزىپىنى ئاتتىكى، بىز ما زالىمغا قارشى تۇرۇشتا مەزلۇم قېرىندىشىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن، ئۇنىڭ بىخەتەرلىكىنى ساقلاش ئۈچۈن ۋە ئۇنىڭغا كەلگەن زۇلۇمنى توساش ئۈچۈن ھەم زالىمغا قارشى تۇرۇشىمىز كېرەك. زۇلۇمنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چەكلىگەن، توسقان ئەڭ ئېغىر گۇناھ بولغانلىقى ئۈچۈن ھەم قارشى تۇرۇش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھەدىستە، مۇشۇ ھەدىس قۇدسىيدا رىۋايەت قىلىپ دەيدۇ، ئاللا تائالا قىيامەت كۈنى، ئەي بەندىلىرىم، مەن زۇلۇمنى ئۆزەمگە ھارام قىلدىم. مەن ھېچكىمگە زۇلۇم قىلمايمەن. ۋە شۇنداقلا بۇ زۇلۇمنى سىلەرگىمۇ ھارام قىلدىم، ئۆزئارا زۇلۇم قىلىشماڭلار دېگەن. مانا ئىسلام زۇلۇمنى، ھەر قانداق شەكىلدىكى زۇلۇم ھارام. بۇنىڭغا قارشى تۇرۇش، بۇنى توسۇش ۋە بۇ زۇلۇمنى يوق قىلىشنىڭ سېپىدە بولۇش، بۇ مۇسۇلماننىڭ ئۈستىگە پەرز. مۇسۇلماننىڭ ئۈستىگە ۋاجىپ. ئەمما بۈگۈن مۇسۇلمانلار، بىز بۇنى پەرز دەپ تونۇيالىدۇقمۇ؟ شۇ سەۋەبتىن، شۇ نۇقتىدىن بىز زالىمغا قارشى تۇرىدىغانلارنىڭ سېپىدە بارمۇ؟ كەينىدە بارمۇ؟ ئۇلارنى قوللىدۇقمۇ؟ ئەمما مەزلۇم مۇسۇلماننى تاشلىۋاتقاننىڭ، مەزلۇم مۇسۇلمانغا ئىگە چىقمىغاننىڭ، مەزلۇم مۇسۇلماننى ھىمايە قىلمىغاننىڭ، زالىم بىلەن پەرۋارى يوق، يەنە ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ياكى بىر نەچچە ئون يىلدىن كېيىنكى مەنپەئەتى ياكى مەۋھۇم مەنپەئەتىنى دەپ ئۇنىڭ بىلەن بىللە تىل بىرىكتۈرۈشۈپ ياشىغانلارنىڭكى ئاقىۋىتى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: ما من مسلم يخذل امرأ مسلما في موضع تنتهك فيه حرمته وينتقص فيه من عرضه إلا خذله الله في موضع يحب فيه نصرته. قانداق بىر مۇسۇلمان ئىنسان، بىر مۇسۇلمان ئىنساننى ئۇنىڭ ئىززەت ھۆرمىتى دەپسەندە قىلىنىدىغان، يۈز ئابرۇيلىرى تۆكۈلىدىغان بىر جايدا تاشلاپ قويغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ماڭا بىر ياردەم بېرىلسە بوتتى دېگەننى ئارزۇ قىلىدىغان جايدا تاشلاپ قويىدۇ دەيدۇ. دېمەك، ئەزىز مۇسۇلمانلار، ئاللاھنىڭ ياردىمى مۇسۇلمانلار بىر سەپ بولۇپ زالىمغا قارشى تۇرغان چاغدا كېلىدۇ. ئاللاھنىڭ ياردىمى مۇسۇلمانلار ئومۇميۈزلۈك مۇسۇلماننىڭ ئۈستىگە چۈشكەن زۇلۇمنى ئۆزەمنىڭ ئۈستىگە چۈشكەن زۇلۇم دەپ ھېس قىلالىغان چاغدا كېلىدۇ. ئاللاھنىڭ ياردىمى ئومۇمىي مۇسۇلمانلار بىر جەسەت شەكلىدە شەكىللەنگەندە ئاندىن كېلىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بىز نەچچە يىلدىن بېرى ئىسلام دۈشمەنلىرى، جۈملىدىن بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى، ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ دەۋاسىنى قىلغان ۋە ئىسلامىي ئىززەتنى، مىللىي ھۆرلۈكىمىزنىڭ داۋاسىنى قىلغان مانا شۇ كىشىلەرنى ھەر خىل بۆھتانلار بىلەن، تۆھمەتلەر بىلەن، ھەر خىل ناملار بىلەن دۈشمەنلەر، يەنى تاجاۋۇزچىلار ئۇلارغا زۇلۇم قىلسا، ئۇلارنى ئۆلتۈرسە، سولىسا ۋە كەسسە، جازالىسا، بىز ئۆزىمىزنىڭ ئامان قالغانلىقىمىزغا شۈكۈر قىلىپ، ئۆزىمىزنىڭ ئامان قالغانلىقىمىزدىن سۆيۈنۈپ، ھەنىم بولسا بىز بۇلار بىلەن ئارىلاشماپتىمىزكەن، ئۇرۇق تۇغقان بولماپتىمىزكەن ياكى بىر يۇرتلۇق بولماپتىمىزكەن دېگەندەك، ئۆزىمىزنى شۇنىڭدىن خۇرسەن بولۇپ، ھەتتا تېخى شۇ مۇسۇلمانلارغا قارشى قوڭىنى قىسمىدى، جىم ئولتۇرمىدى دەپ يۈگەنلىك نۇقتىمىزدىن بۈگۈن مانا بۇ زۇلۇمدا، مانا بۇ سۈرگۈندە، مانا بۇ ۋەتەنسىزلىكنىڭ دەردىدە قېلىۋاتىمىز، ئەزىز بۇرادەرلەر. ئەنە شۇنداق زالىمغا قارشى تۇرغان، ۋەتەن داۋاسى قىلغان، دىن داۋاسى قىلغان، ئۈممەت داۋاسى قىلغان، مىللەت داۋاسى قىلغان، تۇپراقنى بۇ ئاللاھنىڭ بىزگە بەرگەن ئامانىتى، ئەجدادلىرىنىڭ مىراسى، ما مۇسۇلمانلارنىڭ بەخت سائادەت بىلەن ياشايدىغان باغ بوستانى، ئۇنى بىز بۇنىڭ قولىدىن ئېلىپ چىقىشىمىز كېرەك دەۋاتقان نەچچە ئون يىللىق قارشى ھەرىكەتتە ئومۇمىي مۇسۇلمانلار ئۆزىنىڭ دۈشمىنى بىلەن دوستىنى ئايرىپ، سەپنى ئېنىق قىلىپ تۇرالمىغانلىقتىن، يەنە زىيان، ئىقتىسادىي زىيان ۋە ھاكازا مۇسىبەتلەرنىڭ كېلىشىدىن قورقۇپ، باشقا مۇسۇلمانلارنىڭ قېنى تۆكۈلگەن ۋاقىتتا، ئىززەت ھۆرمىتى دەپسەندە قىلىنغان ۋاقىتتا، ئۆزىمىزنىڭكى مەنپەئەتىنى ئويلىغانلىقتىن، مانا بۈگۈن ئومۇمىي مۇسۇلمانلارغا ئوخشاش زۇلۇم كېلىۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. يەنە مۇشۇ ھەدىستە، ما من امرئ ينصر مسلما في موضع، قانداق بىر مۇسۇلمان، يەنە بىر مۇسۇلماننىڭ ئابرۇيى تۆكۈلگەن، ئىززەت ھۆرمىتى دەپسەندە قىلىنغان يەردە، ئا مۇسۇلماننى قوغداپ، ئا مۇسۇلماننى ھىمايە قىلىپ، ئا مۇسۇلمان ئۈچۈن جان بەرگەن بولسا، ئاللا ئۇنىڭغا ماڭا ياردەم بەرسە بوتتى دېگەننى ياخشى كۆرگەن بىر ئورۇندا ياردەم بېرىدۇ دەيدۇ. مۇسۇلمان، ئاللا ماڭا ياردەم بەرسە بوتتى دېگەن بىرىنچى ئورۇن قىيامەت كۈنىدىكى ئەڭ ئېغىر ھېساب مەيدانى. مانا مۇشۇ ۋاقىتتا ئاللا تائالا ئۇنىڭغا ياردەم بېرىدۇ، قۇتۇلدۇرىدۇ. يا مۇشۇ دۇنيادا ئاللا بىزگە بۈگۈن ياردەم بەرسەڭ بوتتى، ئەي ئاللا ياردەم بەرسەڭ بوتتى دەپ ئاللادىن تىلەۋاتىمىز، مۇشۇ ۋاقىتتا ياردەم بېرىدۇ. ئەزىز مۇسۇلمانلار، دېمەك، بىز ئاللاھنىڭ ياردىمىنى كۈتكەن چېغىمىزدا، ئاللاھنىڭ بەندىلىرىگە، مەزلۇم بەندىلىرىگە ياردەم قىلىش، شۇ سەپتە تۇرۇش، شۇ مەيداندا تۇرۇش، زالىمغا قارشى سېپىمىزنى ئېنىق قىلىش، مەيدانىمىزنى ئېنىق قىلىش ۋە ئۇنىڭغا قارشى ھەرىكىتىمىزنى ئېنىق قىلىش. مانا بۇنداق چېغىمىزدا ئاللا بىزگە ياردەم بېرىدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ بۈگۈن ئەڭ ئېغىر كۈندە قالغانلىقى راست. ئەڭ ئېغىر زۇلۇمنى تارتىۋاتقانلىقى راست. ئەمما مۇسۇلمانلارنىڭ مانا مۇشۇنداق زالىمغا قارشى تۇرۇۋاتقان، زۇلۇمغا قارشى تۇرۇۋاتقان، ھەقنى ھەق ئېتىمىز دەۋاتقانلارنى ۋەتەندىن باشلاپ ئومۇميۈزلۈك قوللاش، ھىمايە قىلىش ۋە شۇلارنىڭ سېپىدە تۇرۇش ۋە شۇلارنى ئاشكارا قوللىيالمىسا، مەخپىي جەھەتتىن دۇئا قىلىپ بولسىمۇ قوللاشنىڭ ئورنىغا ئۇلارنى ساتىدىغان، قاچىدىغان، يېتىم قويىدىغان، يالغۇز قويىدىغان مانا مۇشۇنداق جىنايەتلەرنى سادىر قىلغانلىقىمىزدىن بۈگۈن بۇ جازانى تارتىۋاتىمىز، بۇرادەر. ئەگەر بۈگۈن يەنە مۇشۇ چەت ئەلدە تۇرۇپ، بىز مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا، ۋەتەندىكى دىن داۋاسى، ئۈممەت داۋاسى، ئىنسانلىق داۋاسى، مۇسۇلمانلىق داۋاسى ۋە شۇ مىللەت داۋاسىدا يەنە بۈگۈن بۆلۈنۈپ، پارچىلىنىپ، ھەر خىل مەنپەئەتلەر بىلەن چېچىلىپ، بىز ئەنە شۇنىڭدىن يىراق تۇرۇۋالساق، بىز ما دىنىمىزغا، مۇسۇلمانلىقىمىزغا، ئۆزىمىزنىڭكى ئىنسانلىقىمىزغا، ۋىجدانىمىزغا خىلاپ ئىش قىلغان بولىمىز. ۋە شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، «ئەي، نېمە بولدى سىلەرگە؟» دېگەن ئەقىل ئىگىلىرىگە، ۋىجدان ئىگىلىرىگە قىلغان خىتابىنىڭ ئىچىگە بىز كىرىپ قالىمىز، ئەزىز بۇرادەرلەر. ئەمدى مۇشۇنداق ئومۇميۈزلۈك زالىمغا قارشى تۇرمىغانلىقنىڭ جازاسى نەدىن كەلدى دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ: «إن الناس إذا رأوا ظالما فلم يأخذوا على يديه أوشك أن يعمهم الله بعقاب منه.» تىرمىزى رىۋايەت قىلغان ھەدىسكەن. ھەقىقەتەن ئىنسانلار زالىمنى كۆرگەن ۋاقتىدا، زۇلۇم قىلىۋاتقانلىقىنى، زالىمنىڭ زۇلۇم قىلىۋاتقانلىقىنى كۆرگەن ۋاقتىدا، ئۇلار شۇ زالىمنىڭ قولىنى تۇتۇۋالمىسا، يەنى توسمىسا، زۇلۇمغا قارشى چىقمىسا، زۇلۇم قىلما دېمىسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا ئۆزى تەرىپىدىن ئومۇميۈزلۈك بىر جازانى، ئازابنى ئەۋەتىدۇ، دېدى. دېمەك، بۇ ئازابقا ئومۇمىي مىللەت يولۇقىدۇ دەيدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: «واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة.» ئەي مۆمىنلار، ئەي مۇسۇلمانلار، ئەي ئىنسانلار، سىلەر ئىچىڭلاردىكى زالىملىقىغىنام كەلمەي، ئومۇميۈزلۈك كېلىدىغان بىر ئازابتىن ساقلىنىڭلار سىلەر دەيدۇ. يەنى زالىمغا قارشى تۇرۇڭلار. زالىمنىڭ زۇلمىنى توسۇڭلار. ئەگەر سىلەر ئۇنىڭغا پەرۋا قىلماي، زالىم زۇلمىنى قىلىۋەرسۇن، زالىم زۇلمى بىلەن شۇغۇللىنىۋەرسۇن، سىلەر كىچىككىنە بىر مەنپەئەتىڭلارنى ساقلاپ قالىمەن دەپ بىر تەرەپكە ئۆتۈۋەڭلار، ئاللا سىلەرنى ھەم ۋە مەزلۇمنى ھەم، ھەممەيلەننى، ھەتتا شۇ زالىمنى ھەم جازالايدۇ، دېگەن مانا بۇ ئايەتنى بايان قىلغان. شۇڭا ئەزىز قېرىنداشلار، بىز ما جازانى، بۈگۈنكى جازانى نېمىشقا كەلدى؟ بىز مۇسۇلمان بولغانلىقىمىزدىن كەلدى دەپ كۆرۈۋاتىمىز بەزەنلەر. ۋە بىز مۇسۇلمان بولغانلىقتىن كەلدى دەپ ئىسلامدىن سەل زېكىدىغان، مۇسۇلمانلىقنىڭ، يا بۇنىڭدىن ئەمەس، ئىسلامنى توغرا چۈشەنمىگەنلىكتىن، توغرا تونۇمىغانلىقتىن، ئىسلامنىڭ ھۆكمىگە ھەقىقىي كەلمىگەنلىكتىن بولدى ماۋۇ. بۈگۈن مۇشۇ زۇلۇمنى تارتقان بولساق، ئاللا بىزنى ئاگاھلاندۇرغان، زالىمغا ئومۇميۈزلۈك قارشى تۇرۇڭلار دەپ ئاگاھلاندۇرغان. يا ئومۇميۈزلۈك قارشى تۇرمىدۇق. زالىمنى زۇلمىدىن توسۇڭلار، يەنى زۇلۇم قىلغىلى قويماڭلار دېگەن. بىز ھەممىمىز بۇ مەيدانغا كەلمىدۇق، ئەزىز بۇرادەرلەر. بىرسىمىز ئۆيىمىزنىڭ، بىرسىمىزنىڭ پۇلىمىزنىڭ، بىرسىمىزنىڭ مەنپەئەتىمىزنىڭ مۇشۇ سەپتىن بىزگە ما جازا كېلىۋاتىدۇ. ئەڭ ئېغىر جازا كېلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللاھنىڭ ئەڭ ياخشى كۆرگەن بەندىلىرى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۆزىنى ئاتىغان بەندىلەر بىزنىڭ ۋەتىنىمىزدە يىللاردىن بېرى تۈرمىلاردا، لاگېرلاردا، جازالاردا ئوچۇق-ئاشكارا ئۆلتۈرۈلۈۋاتقان مۇشۇنداق ۋاقىتلاردا بىز ئۇلارغا ئىگە بولالمىدۇق، ئىگە چىقالمىدۇق. ئۇلاردىن ئۆزىمىزنى قاچۇردۇق. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز مانا مۇشۇنداق جازانى تارتىۋاتىمىز. ئەگەر بىز يەنە بۈگۈن ئومۇميۈزلۈك مۇسۇلمانلار، ئۇيغۇر مىللىتى ھەممىسى بىر سەپتە بولۇپ تۇرۇپ، مەيلى ئوتتۇرىسىدىكى مەزھىپى، مەيلى مەشرىپى، ئىختىلاپى نېمە بولسۇن، ئوخشاش مۇشۇ بىر سەپتە بولاپ تۇرۇپ زالىمغا قارشى چىقمىغاندا، زالىمنىڭ زۇلمىغا ئىنكار قىلمىغان چاغدا، مانا بىز بۇ ئازابتىن قۇتۇلالمايمىز، ئەزىز بۇرادەرلەر. بۇ ئازابتىن قۇتۇلالمايمىز، ئاللاھنىڭ ئالدىدىكى ئازاب بىلەن. ئاللاھ تائالا ئەڭ ئاخىرسى بىزنى نېمە دەپ ئاگاھلاندۇرىدۇ؟ ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. سىلەر زالىملارغا مايىل بولماڭلار دەيدۇ. بۇنى ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئۇلارنىڭ، لا ترضوا أعمالهم، ئۇلارنىڭ قىلىۋاتقان ئەمىلىگە، يەنى زۇلۇمىغا، قىلىۋاتقان ئىشلىرىغا رازى بولماڭلار سىلەر دەيدۇ. ئەزىز بۇرادەرلەر، ھەر بىر مۇسۇلمان شۇ زالىمنىڭ قىلىۋاتقان ئەمىلىدىن نەپرەتلەنسە، يامان كۆرسە، دۈشمەن تۇتسا، ئۇنىڭ ئىشلىرىنى يۈرۈشكىلى قويمىسا، زالىم مەقسىتىگە يېتەلەمدى؟ شۇڭا بۇنىڭغا رازى بولماڭلار دەيدۇ. ئەبۇل ئالىيە، لا تدهنوا، ئۇلار بىلەن كېلىشمەڭلار. ئۇنى بىر سورۇندىمۇ بىللە ئولتۇرماڭلار دەيدۇ. مانا بىز يەنە بىر قارايدىغان بولساق ئەمەلىيىتىمىزگە، بىز زالىملارغا مايىلمىكەن؟ جازاسى فتمسكم النار. شۇ ھامان سىلىدە قاچان زالىمغا كۆڭلۈڭلىدە مايىللىق، دوستلۇق، مۇھەببەت ياكى قىلىۋاتقان ئىشلىرىدىن رازى بولۇش، ھېچ نېمىگە رازى بولمىساڭلار، مېنىڭ نېمە ئىشىم دەپ، مىللەتكە، ئۈممەتكە، مۇسۇلمانلارغا ئومۇميۈزلۈك چۈشكەن بۇ ئىش بىلەن كارىمىز يوق. يەنە ئۇ بۇجەك، بۇ بۇجەكلىدە ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى ئويلاپ، ئۆزىمىزنىڭ ھېسابىنى قىلىپ، يەنە مۇشۇ دۇنيالىقتىكى ئازدۇر كۆپتۇر مەنپەئەتىمىزنى ساقلاپ قېلىشنىڭ نىيىتىدە، غەرىزىدە بۇ زالىمغا قارشى تۇرۇش سېپىدىن يىراق تۇرغان بولساق، بىلىش كېرەككى، فتمسكم النار، ئاللا دېدى، سىلەرگە ئوت يېتىدۇ دەيدۇ. يەنى سىلەر دوزاخقا كىرىسىلەر. ما لكم من دون الله من أولياء. سىلەرگە ئاللاھتىن باشقا ئىگە بولىدىغان ئىگە يوق. سىلەرنى ھېچكىم قۇتۇلدۇرالمايدۇ. ثم لا تنصرون. ئانىڭدىن كېيىن سىلەر ياردەم بېرىلمەيسىلەر. ئاللا ياردەم بەرمىسە، سىلەرگە ھېچكىم ياردەم بەرمەيدۇ. ئاللا قۇتۇلدۇرمىسا، سىلەرنى ھېچكىم قۇتۇلدۇرالمايدۇ دەيدۇ. مانا بۇ ئايەت زالىم بىلەن بىر سەپتە تۇرۇۋالغان ياكى مەزلۇمنىڭ سېپىدىمۇ ئەمەس، زالىمنىڭ سېپىدىمۇ ئەمەس، ئۆزىنىڭ ئىشىنى قىلغان مانا مۇشۇنداق كىشىلەرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كەسكىن گەپ قىلدى، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا دۇنيادا سەپ ئىككى بولىدۇ. ياكى مەزلۇمنىڭ سېپىدە، ياكى زالىمنىڭ سېپىدە. ئۈچىنچى بىر سەپ يوق. مېنىڭ نېمە ئىشىم؟ سېنىڭ ئىشىڭ، سەن ئۇنىڭ بىلەن قېرىنداش، سەن ئۇنىڭ بىلەن دىنداش، سەن ئۇنىڭ بىلەن بىر ئىنسانلىقتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىسىسەن. ئىسلام مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، ھېچقانداق بىر كىشىگە زۇلۇمنىڭ چۈشۈشىگە رازى بولمايدۇ. مۇسۇلمان ھېچقاچان رازى بولمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. زۇلۇمغا قارشى تۇرۇشتا ئۇ مەزلۇم قانداق مىللەتكەن، بۇنىڭغا قارىمايدۇ. شۇڭا بىز مانا بۇ دىنىي نۇقتىدىن ئەڭ ئۇلۇغ ئىبادەت ۋە يۈكسەك بىر پەرز بولغان، ئىنسانىي نۇقتىدىن ساپ ۋىجداننىڭ، ساپ تەبىئەتنىڭ نىداسى بولغان ۋە پەيغەمبەرلەرنىڭ شوئارى بولغان، ئەگەر بۇ مەسىلىدە مەيدانىمىز ئوچۇق تۇرمىساق، دۇنيا ۋە ئاخىرەتلىك ئاللاھنىڭ ئازابىغا، ئاللاھنىڭ جازاسىغا يولۇقىدىغان بۇ زالىملارغا قارشى تۇرۇشتىن ئىبارەت مانا بۇ سەپتە تۇرۇشىمىز لازىم. ئەمدى زالىمغا قانداق قارشى تۇرىمىز؟ مانا بۇ دەرسىمىزنى ئىنشائاللا كېيىنكى دەرسىمىزدە دەيمىز. قانداق قارشى تۇرىمىز؟ ئۇنىڭ سەۋەبلىرى نېمە؟ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا مانا مۇشۇ دەرسنى تىڭشاپ، بۇنىڭغا ئەمەل قىلغان كىشىلەردىن قىلسۇن. ۋە بۇ دەرسلىرىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئومۇمىي مۇسۇلمانلارغا مەنپەئەتلىك قىلسۇن.